السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. وزيراعظم شهباز شريف چيو آهي ته دهشتگردي جو نئون خطرو افغانستان مان اڀري رهيو آهي، عالمي برادري افغان حڪومت مٿان دٻاء وجهي، پاڪستان تڪرارن جو ڳالهين ذريعي پرامن حل چاهي ٿو. ترڪمانستان جي شهر اشڪ آباد ۾ عالمي فورم کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف وڌيڪ چيو آهي ته پاڪستان عالمي امن لاء ڪردار ادا ڪندو رهندو، پاڪستان جي حمايت سان غزه ۾ امن معاهدو ٿيو، جنگ بندي جي نتيجي ۾ لکين فلسطينين سک جو ساهه کنيو. P P chairman Bilawal Bhutto Zardari چيو آهي ته ملڪي سالميت خلاف ڪم ڪندڙن کي سختي سان منهن ڏنو ويندو، پي پي جمهوري پارٽي آهي، جنهن عوامي خدمت جو بار کنيو آهي، سمورين سياسي پارٽين کي پنهنجي دائري ۾ رهي سياست ڪرڻ گهرجي. گورنر پنجاب سان ملاقات بعد ڳالهائيندي بلاول ڀٽو زرداري وڌيڪ چيو ته آئون پاڻ پنجاب جي گهٽي گهٽي ۾ ويندس، ماڻهن جا مسئلا حل ڪرڻ جي ڪوشش ڪنداسين. پارٽي اڳواڻ ۽ ڪارڪن بلدياتي اليڪشن ۾ مخالفن کي ٽف ٽائيم ڏيڻ لاء تياري ڪن، جلد ٻيهر لاهور جو دورو ڪندس. ترقياتي اسڪيمون گهٽايون وينديون، گريڊ 17 کان 22 جي آفيسرن جا اثاثا پبلڪ ڪيا ويندا. صوبائي يا وفاقي حڪومت ڪڻڪ جي خريداري لاء امدادي قيمت مقرر نه ڪندي، پاڪستان قرض پروگرام لاء I M F جون 23 شرطون مڃي ورتيون. I M F جو چوڻ آهي ته حڪومت يقين ڏياريو آهي ته شگر سيڪٽر مڪمل طور ريگيوليشن کان آزاد هوندو، ڀاڻ ۽ ڪيڙا ماريندڙ دوائن مٿان ايڪسائيز ڊيوٽي ۾ 5% اضافو ڪيو ويندو، بجلي سسٽم ۾ نقصان کي گهٽايو ويندو. ڪرنسي کي لچڪدار رکيو ويندو. ڪراچي ۾ ٻه ڌار ڌار روڊ حادثا، نينگر ۽ عورت سميت چار ڄڻا فوت، سپر هاء وي تي بحريا ٽائون ڀرسان تيز رفتار ٽرڪ ۽ ڪار ۾ ٽڪر، حادثي ۾ عورت سميت ٽي ڄڻا موقعي تي فوت، ڪورنگي واري علائقي ۾ ٽينڪر جي ٽڪر ۾ 12 ورهين جو ٻارڙو حياتي وڃائي ويٺو. ٺٽو ويجهو جوابدار ڀاء کي قتل ڪرڻ بعد پاڻ به آپگهات ڪري ڇڏيو، ڪي ڊي اي موري ڀرسان ڀائرن ۾ معمولي ڳالهه تان جهيڙو، فائرنگ ۾ نصير پليجو مارجي ويو، ٻيو ڀاء لڌو پليجو اسپتال ۾ زخمن جي سٽ نه سهندي فوت، وارثن جو چوڻ آهي ته لڌو پليجو ڀاء کي قتل ڪرڻ بعد پاڻ کي گولي هڻي آپگهات ڪيو آهي.